میݙی ویڈیو تہاکوں چک نہیں مریندی، جے چک مارے تاں میں جیڑھے ٹک ٹاکر دے ناں ویڈیو بݨائی ہے، چاہے حکیم شہزاد دے ناں ویڈیو بݨائی می، چاہے لالا تنویر دے ناں ویڈیو بݨائی می، چاہے یاسر علی سٹار دے ناں ویڈیو بݨائی می، اوکوں پوری دنیا پسند کیتا ہے تے اور اوکوں پوری دنیا ݙٹھا ہے۔ لیکن میں ہک ڳالھ سوچیندا رہ وینداں، او ویڈیو پوری دنیا دے اڳوں گھمدی ہے، لیکن میں جیندے ناں ویڈیو بݨینداں، اللہ کھڑا ڄاݨدا ہے، میݙی انہاں دے اڳوں ویڈیو نی ویندی، یا ڄاݨ ٻجھ کے ݙیہدے نی۔ سوچیندے ہوسن، اے تاں مریض بندہ ہے، ایکوں اساں ریپلائی کیوں ݙیوں؟ یا ساݙا کیا واسطہ ہے؟ اوئے اللہ دے بندے، اے ڳالھ میں ہی منینداں، میݙے نال تہاݙا کوئی واسطہ نہیں، لیکن انسانیت دا واسطہ تاں ہے۔ میں انسان تاں ہاں۔ اللہ دے بندے، میݙی ویڈیو دا ریپلائی مارا کرو۔ ذری ذری ڳالھ ہووے، جیڑھا تہاکوں مندے کڈھے، تساں اوکوں ریپلائی ݙتی پئے ہوندے وے۔ نہ میݙے اچ مندے ڄمن، نہ میں مندے کڈھساں۔ بھاویں تساں میں پوری زندگی ریپلائی نہ ݙیو، لیکن اے ڳالھ میکوں نی جچدی جو میں ڳالھیں کڈھاں تے تساں میکوں ریپلائی ݙیو۔ نہ نہ، اے کم سوچݨا ہی نی۔ اللہ دے بندے، پوری دنیا میݙی ویڈیو ݙیہدی ہے، تساں ہی ݙٹھی کرو میݙی ویڈیو۔ میݙی ویڈیو تہاکوں چک نی مریندی، جے چک مارے تاں تساں میکوں ݙسائے۔ میں جو بدمعاش ٻیٹھاں، میں تہاݙے نال کھڑساں ٻانہہ ٻیلی بݨ کے۔